اوكي نايلومي سوقعنا خلينا قربينا عند زي بهاجراو مننتو كروع ودباس ناب زبلا يبلغو من تمعوات ناس النتو زتوادقن معكن زيركو واقع زخفله حد جigna هزبي سلزخونه عزتو زرقاقص أخبور هزبي نقابا كم أكل السخاء الهزبي كل ساعة نسخة حيلك أختوصي اتي مخنيات دما نسخة حيلك بموصع زيت مرحو قالسي نعخا خقلقل زي كرات مخانو برقص سلنا عمني كاوشتخا يبقولو ويكابوصعي يفلسو نسخة وغير كان أواديد كان زي سرح كايو مطحان سلز حمخان زي تفلقو خان نتروي كان محسنا زوز أولادا أحريروا نقابا اتني إرتراوي اتني إرترا كم تروي زحرران زقصلن زلو ولادا بنصور كتلليون نمحراركا كبكا كتقالسوني نايلومي سوق عنان بقى علاما نقابا دك هاجر أو هاجر وقال سنتايو بخميك قالس هزبي كعوات يقالس زبل كوينو تاريخ أقاومون مبقسيتاتون زعوتهم زخسروا من مخنياتات كساراتاتو ني مقرمتاتات حفشاي حزبنا من تقطعم أب مسرح قالسو زقانفو عنقفاتاتن زسجروم بالدهوتاتن ناي مسارات قالسين مبقاس زخدوم قعزوتاتن ذكايلوم سفحتي أخيباتاتن كمني قدسات إرتراويان أبسمين أمريكا 1995 تدقاقامي أخيباتات زبوا أخيباتات أب تورونتون واشنطن دي سين سان دييغون كالوت كتقاسو زخيلون حفشوا قالسي بزهد استراح بحصر زبالة كنقربينا منيو أم مقبا دك هاجر كساتف زقبقون كم حتو بملعال جزاخ ملس كم في التنينة كم رسو وقعنا علاما نقبا دك هاجر انتايو زبل حتو كم ملس كفتن تكور علاما نقابا أبوشتن أبوصاي علامات تزري زلو زبنا تأساسيرو ناي بعلو قداي بعلو كسرح أبزبق علو درجة نقحاتن بوليتيكاوي تردون كبتصح محبارن مترنافن ممهارن ناب هزباو الدباخ عبي مسرحني أبزي درجة زي دحر مبصحو امبي نملكي أي مئزازن بمبال بقدام النت عافو للسيقو أداون محاورون كيدو كيز زاربن كيز زراربن كينك أساقسن موقيحو عبحد حدو كي تأماما فرحي بمحدار
ብደረጃ ሃገር ኣብ ቤት ማእሰርቲ ዘንብሮ ዘሎ ኢሳያሳዊ ህግደፍ ብህዝባዊ ናዕቡ ክምክቶ ክለዓል ምእንቲ ክኽእል እዩ። ህዝባዊ ትካላት ከአንብብ ክበቅዕ እዩ። ቀዳማይ ዕማም ቃልሱ ድሕረ ውድቀት ምልኪ በተን ዝሰርሐን ትካላት ኣቢሉ ጉዳዩ በዓል ክቆፃፀር ክበቅዕ እዩ። እዚ ምእንቲ ክግበር ህዝቢ ዝራኸበሎም መትንታት ምትታዕ እዩ። ኣብቲ መስርሕ ሰላማዊ ህዝባዊ ቃልሲ እቲ ኣብ መዓንጣ ህዝብና ኮይኑ እናተቃለሰ ዝመፀ ምልኪ ህግደፍ ህዝቢ እንተተላዒሉ ዕጩ እንታይ ክኸውን ከም ዝኽእል ኣፀፂዩ ስለ ዝፈልጥ ነታ ዘቃለሰቶ ሓያል መዓንጣ ህዝብና ኣብ ምሕራጣን ኣብ ምብታኻን ከም ዝሰርሕ ኣለልዩ ንኣብኡ ብጨካን ስጉምትታት ከህምጦ ከም ዝፍትን ዋጋ ከኽፍሎ ምዃኑ ብትብዓት ክገጥሞ ምትብብዑ እዩ። ንጋባእ ህዝቢ ንቃልሱ ብከመይ ከዕውቶ ይቃለስ ንዝብል ሕቶ ብህዝባዊ ንቕሓት ብዝነቕሐ ህዝባዊ ወዳድባን ንዕኡ ንከተግብር ዘዋስእዎ ካብ ውሽጡ እናኸስኮሰ ብዘዕበዮም ዝተኣማመነሎም ናይ ህዝቢ መራሕቲ ብምፍራይ ብኸምኡ እንተዘይተላዒሉ ግና እቲ ንለውጢ ዝተቃለሰን ዝኸፈለን ህዝቢ ጥቑዕ ናይ ቃልሱ ኮይኑ ብስሙ ዝጭፍሩ ወተሃደራውያን መለኽቲ ይጨውይዎ። ኣብ ከባቢና ዝተፈፀመ ብቃልስና ዘሳቀየን ድሕሪ ናፅነት እውን መሰረት ሽግርና ዝኾነን ሓደ ተረኽቦ ክጠቅስ ንሱ ድማ ኣብ ኢትዮጵያ እዩ። ካልኦት ብዙሓት እውን ኣብ ዓለም ክንጠቅስ ንኽእል ግን እቲ ዝቐርበና ምሳና እውን ተጠናኒጉ ምፍላይ ኣብየና ዘሎ ናይ ጎረቤትና ሃገር ኢትዮጵያ ጉዳይ ስለ ዝኾነ እዩ። ንስርዓት ሃይለ ስላሴ ከውድቆ ክልተ ፈተነታት ተኻይዶም። ቀዳማይ ብናቱ እሙናት ናይ ክብር ዘብዐኛ መንግስቱ ንዋዩ ሓዉ እቲ ፖለቲሻን ከዓ ገርማመ ንዋዩ ዝበሃሉ ብኣቶም ዝተወደበ ፍንቀላ ናይ ስርዓት ሃይለ ስላሴ ተፈቲኑ ጠፊኦም ፈሺሉ። ካልኣይ እቲ ብተምሃሮ እናተወደበ ዝተላዕለ ናይ 74 ከዓ ዝተተኮሰ ንነዊሕ ግዜ ዝመፀ ካብ ናይ ዩኒቨርስቲ ተምሃሮ ጀሚሩ መሬት ንሓራሲኡ ኣብ ትሕቲ ዝብል ጭርሖ ንሱ ከዓ ኩሉ እቲ ደቡብ ኢትዮጵያ ይኹን ማእከል ኢትዮጵያ ሰሜን ኢትዮጵያ ክሳብ ማይጨውዶ ክሳብ ኩሉ እቲ ራያ ንወሎ ዝዳወብ ንራእስታትን ንኣገልገልቱ ወይ ከዓ ንመወዳድርቱ ዝኾኑ ራእስታት መዐገሲ መህብተሚ ክኸውን ቀላድ መሬት ዝበሃል ቆራሪፁ እናሃበ እቶም ሰፈርቲ እቶም ወነንቲ ናይቲ መሬት ሰፈርቲ ኮይኖም ተሪፎም መብዝሕትኦም ከዓ ናይ ኦሮሞ መሬት እዩ። ኣብቲ ግዜቲ ብጋላ የሰላሌ ጋላ የምስዎ ነይሩ። መሬቶም ተሓዲጉ እቲ መሬት ናይዞም ሃይለ ስላሴ ዝዓደሎም መሳፍንቲ ሃብታማት ኮይኑ ንሳቶም ሓሪሶም ኣኺዶም ኣእትዮም
ናብቲ መስፍኖም እዮም ሒዞሞ ዝመፁ ቀለቦም ጨርቀሙን ዝኾን ከዓ ካብኦም ይወሃቦም ኣብ ዘየለውሉ ኣብ ዘድለዮ ግዜ ውፁ ካብዚ መሬት እዩ ዝብሎም ናብ ካሊእ መሬት ናበኦም ክኸዱ ሓደ ዓቢ ኦሮሞታይ ሰብኣይ ንሓደ ኤርትራዊ ኣብቲ ቦታቲ ዝነበረ ክዛረቦም ከሎሲ እዚ መሬት ናትና ኢሎምና ካብ መሬት ውፁ ኸ ኢሎምና እቲ ቃላይ ኣብ ቃላይ ከይንኣቱ እቲ ቃላይ ናትና ኢሎምና ኣብኦም ከይንድይብ እቲኦም ናትና ኢሎምና ፍጡራት ሰብ ከም ዘይኮናስ ናበይና ክንከይድ ኢሎ ካብዚ ዝኸፍእ ጭንቀት ዘሕድር ስርዓት ኣይነበረን ስለዚ ብሓፂሩ እቲ መሬት ራራሽ ኢሉ ዘለዓሎ በዓል ብርሃነ መስቀል ዝተዋግእሉ ፖለቲካሊ ማለት እዩ ናብ ዝለዓለ ደረጃኡ በፂሑ ታክሲ ድራይቨርስ ባስ ድራይቨርስ ተኸቲሎሞ ሰራሕተኛታት ተኸቲሎሞ ሓረስቶት ተኸቲሎሞ ናዕበ ፈጢሩ እቲ ኣብ 74 ንሃይለ ስላሴ ዘውድቆ ክስተት ተፈጢሩ ግን ተጨውዩ ስለምንታይ ገና ዝትስእ ዝነበረ ናዕበ ህዝቢ ኣይተወደበን ስልጣኑ ክቕበል ኣይተዳለወን ስለዚ እዚ ምስ ተላዕለ ኣራተኛ ክፍለ ጦር ኣብ ሃረር ኦጋዴን ዝነበሩ ደሞዝና ይወስኸልና ኢሎም ተላዒሎም ብዛዕባኡ እናተዘርበን ከሎ ብምኽንያት እናተፈጥረን ከሎ ካልኣይ ክፍለ ጦር ናይ ኤርትራ ደጊፍናዮም ኣለና ደሞዝና ይወስኸልና ኢሎም ተላዒሎም ሕጂ ናብ ምንታይ ተባሪዑ ናብዚ ስልጣን እዚ ከልግስ ኣሎ ተባሪዑ ስላሴ ናይ ወፃኢ ጉዳይ ሚኒስተር እንተቀየረ ንክስቶን ተበለ ከምዚ እንተገበረ ተወሳኺ ሕቶታት እናተላዕሉ ኣብ ኣሲርካ ንኩሎም ቶም ሰበስልጣን ከዓ ምርሻን የፍየል ወጠጥ ከምዚ ዝደፈሎም እናተገብረ ኣብ ምርሻን ወታደራዊ ሓይሊ ተኪእዎ ማለት እዩ ስለዚ እንተ ደኣት ህዝቢ ነዚ ሕጂ ዘሎ ኩንነት ነቂሑ ዘይተዓጢቑሉ እቲ ዕጥቂ ንቕሓቱ ምልላዩ ናይዚ ዝኸዶ ዘሎ ህይወት እቲ ዕጥቂ ፖሊታይዝድ እናኾነ ናብ ንዕኡ እንተወደቐስ ብምንታይ ንትክኦ ዝብል ንዓበየ መለሳ ቆሎስ ጥጥቆ ከይኮኖ ካብ ውሽጢ ይኹን ካብ ወፃኢ መፂኦም ጠሓንዎ ሓደ እዩ ዘብለኒ ዘሎ ከይከውን ምእንቲ እዩ እቲ ነዚ ምሳሌ እዚ ብምኽታል ህዝብና ክዳለወሉ ዋጋ እንደገና ኣብ ምኽፋል ከይኣቱ ዝዛረበና ዘሎ ስለዚ ቀፂሉ ንጋባእ ደቂ ሃገር ከም ህዝባዊ ምንቅስቓስ መዓስን ኣብ ከመይ ዝበለ ኩነታትን ተፈጢሩ ብሕፅር ዝበለ ከቐርብ ደሊ ኣብ 2000 ዓመተ ምህረት ፈላመ ኣኼባ ናይ ምሕዝነት ኣብ ወፃኢ ኣብ ዋሽንግተን ዲሲ ተገይሩ ኣብቲ ዝተገብረ ኣኼባ ስፍሕ ዝበለ ተጋዳላይን ደጋፈን ተጋድሎ ሓድነት ኤርትራ ተረኺቡ ስለዚ እቲ ንምሕዝነት ዘምፅኦ ከመኢሎም ምሕዝነት ኣትዮም ኣለዉ ካብ ህዝቢ ከንታይ ይፅበዩ እዩ ሕጂ ሓደ ነገር ቅድሚ እሶም ኣኼባ ምክያዶም ተላዒሉ ነይሩ ካብ ከተማታቱ ተወኪሉ ዝመፀ ካብ ካናዳ ካብ ኣሜሪካ ኣነ ካብዛ ዘለኹዋ ንእሽተይ ከተማ ኣብቲ እዋን እቲ
400 500 زي ما الحزبي زنبرة شوعته دحر بزا أخيبا كايدنا مزتاينا ناب محزنت كنقربو زلنا حتوتا حيزنا شوعته رأسي كيدا مالك كالوتونكم أبو توا دخاب تورونتو دخاب حجي إذا سلزل الناس أبت أجندة خماتو نبلوم نتوما دالوتي نوب زيكا أجندة ناي محزنت نايتوم محزنت وكيلهم زموس زلو انت زي كوينو كالي أجندة أتوني لهم أرى نو نقدم ححصب دقائق هابونا بزعبا محزنة أبزخ بتبصح خاء كجبرو زلوهم تهزب كما يحجز كما يقالس سجست نقبر كلمة أنت تواهيلو نويلومنا بلو أب أجندهم أتيكم بعلهم أقربوا نويلومنا حرا أخي بات تجميرو هجي حصل لكم أبتا أخي باقت صالي حدا حتو تلاعيلو السنتايو كما يجيركم نزل هزبتك على سوا زبل حتو تلاعيلو مالتي ساتهم كا أبزز مرس أنو الدبات أتيو كساتف على اللويلو أزي كابزا أخي بنيازي تسعان حموشتن كان ميتي مخا تقادلاين دقاف حزب دقاف جوان زنبرة زقومة تسعان حموشتن كان ميتي أبالنا يزخونة الدبا يكونن ساعدي فلزخونة بدرجون تاريخهم أتي أب عالم تزريو زر لحزبي أبال ناي محزنة الدبات أيكونن زر الله فلزخونة كسع أبزز مرسو بعلو وسينو political party و political محزنة I mean political ودب مزينو على اللي يزعبتو كم حزب جن كقالس على زي ما قالس باي تخسر لكم زبل تلعيلو مالتي نو منتزي أتو خنت خجبري تدنا قاسي يزخون يلون حد أنا أبتو أنتي سمعسكي أتي حزبي إرتفاع هاجرونا أنا موسى كالوت وحدات انت زي كوينو العالم نحرس 3 عامات مرير كالسي زغفله حزبي أبنات قدايسي تدانا صخون منكسر حلو قداي منكسر حلو تدانا زبحال إرتراو زي كونه سبي خون انتيتي نقداينا ترديو حاجزو زوفي بوليتيكالي بنوات يكون ببوليتيكا يكون بوات كجبرو زخل حاجز يتتدانا زبحال سلازم تقاقير لهم نو كاليم ريتشال لهم مالتي هجي نفسي محر عبد الله ناصر تسيو من بقى رابزين دحر عاصيهم نحن خمزبا خيبانا خنا كايدينا وديهم على الخم كاب الدراسنا قدفر لنا لهم مالتي انا نو عبد الله تأخيبا سومي مصوي عمو تخقبلو زمدبو مديبو يودع كلاي مدب علنا المجمرتا غزي ني ماني كاتبلو زي امباسي نا امريكا اب امريكا زنبرنا ارترا امباسي بروتست خنجبرينا سلامو سلف خنجبرينا نساتهم إنا مرحو أخي بانا نجبر أخبروتنا يقالس خليونا له إلى بوتو ديوت وداي مالتي يزي سلامو سلفنا دحر مودعنا انتاي جبر أبزبل نقطع إلنا مسئنا ملو ليت اللوبي خنجبر حديرنا سلازي كله مو حزبنا زقالس له بايتا كنسرح تسمامعن انتاي نقبر بخمي نقرصو 3 ورحي دحر زانا يلو ما أخيبا ندقنا بواشنطن الرخب تباهيلو تراخيبنا تازوصت بحتصير كم ببالكم مخالكو قد دحراي جزي بحتصير نحنا
سرحنا حزبنا ناي بعلو قداي بعلو كسرحلو أبزخللو درجة نقحاتن بقعاتن من تخبصح محبار ممهار من العقل يسرحنا بوليتيكاو الدبا يكوننا لم يكن صباح بوليتيكاو سلطان مستن بوليتيكاو سلفتات ويدبات أين ودادرن والكسبات ودب كنسرحنا انتيلهم ناتهم مسالي بزيايات بقس امونا ذا هزباوي من قسقاس زي انتاي نبلا زبل تحتيتو بار غزا دمص يهاب نناتو ريتو يقرب زبايو بزحات اسمات امصيوم مالتيو فوت تغيرو اي دي ام تبل سمتو هيبوا سفا اريتريان اندبندنت ديموكراتيك موفمنت تبل بزنا خدنا ننوح اوان بزح أخيباتات أكايدنا بزح قالتات أكايدنا بزح حزب سعيبو أبتكزيتي كم دلومي ناي إنترنت تكنولوجي زي نبرر لوجيزيا سلزخونة بصحفات دحيرو ناب راديو أنا تقاليسة ناي راديو بروجرام بناطع رخيبة براديو جميرنا مالتي قدمي جن بقس كن بلنكلنا جينا أبتقدام أي أخيبانا حدا وجلة توديبنا بمحزنة انت زي آتنا إلى ما أفتح أخيبا محزنة تكو ناي حزب مقال سبايتا كسرح سلا زي دلينا مدكاتا نزي سريحنا حزبا وقال سخكاية زي كوينو ودب كتكونوا ندحد ليكم ما تودبنا نعم محزنة كتاني كنأتو إن أنت يلكم كيدو أنت نزل من قصخاس الزقن مسارحة قبلوا يتخلون لكم كيدا صنيحو the same thing تلعيلو أبسان ديغو نزل محزنة تودبنا أنت زي كدنا زم قصخاس زي تودبو هاجراو بروجرام سريعو نعم محزنة أنت زي آتوي أي آتوني كيدو تم كلهم زخدون محزنة سكم لأخوينهم منبر فتح نايفل اللي أتخونوا عترائي كم زلنا بلا قتيلو بريديو خنكيدن كلنا بزو حزبي كمول عالم يساتف نير لايف كاب أوروبا كاب أمريكا كاب أستراليا كاب هاجرات أفريقيا كاب تجادلتنا حزبوا جنبار زنبوا كاب بزح حزبي حطوتات النيرو مالتي نحن قاعد من لس نلعقل مالتي كم زلنا بلي ناب نتعشوا مسينا زي كوفيد ستيشن نتوسنا أوان تحسيو immediately أو كنبل زي دلنا خا ناي زوم مرحبي كفيتا مالتي سلازي بو بيلنا في عجمينا خس حد نقصلا لنا مالتي هذا خابو بغينو نعمت كشفنا لنا زخيل باجت ناي راديو المسرح عقم سلازي نبرنا سلازي بلنا بزي ما يميس ميديا مراخبي ناس مراخبي ناس أون أيكون النسو وتميتن قالن كرشن قفللوني زوم طرح مالتي هم اون ناي من كاتب له ناي مايكروسوفت السوفت وير ناي أنصار هاكينج وات ايفر تدمامي روسي أيب زحمبر نبعلو سكامي سلازخوانا بخمزي ندخمو مسيهم مالتي تتباع قال سجن يغتصلال أموداتا زبقوانا فنا أبزي حتصير ناي كلت سلسة عانت
زنقابا مسكالي ودب حزنا يوم تذكر نازل بلوخ ما تيومنا حدث زمرحوي أيكونن يو أنا ودب أيكونن مزخون ودب كأخم ودب كنعتو أيكونن تزبق سنة قالسي فلت إخا فلت ويرو زباو قالسي هنودبات حيلا كمعبلا نزر عادي تشالنج خيبرو بزلنا عقمي كابزلنا يا جواب قالسي ندقف زي كونا جن مساراتتي يتبقسنا له حزبنا عبد الرجال زين حنا نخيد كلا زخانة نسخان نسخاتكم كتكدوا انت اللي ناتكم وداي يلو إذا حج زلوا يقصل الله مالك أبت مسرح حزبه قال سزقات أمو عنكفاتات سفحت أخيباتات أب كندا أمريكا تخيدو بتدقاقامي أب واشنطن دي سين سان دييغون توديبنا نام محزنة كيدنا نابلو ساعد زبلقهم درجة من بس حلو بس إحنا مالك سلازخونة قال نزه زباو قال سي بعقبة بأمنة زتحوسوا أبلات نقابة نتوم من كسقاس نمسارحي زفتقروا ودب كتكاملو مفتانو بمستوحال كاب نقابة انسحبوا تعنقفاتي ملسوم كي نقابة كمزي بخمزي زقلسن ناب كمزي خونتات زبصح أي مثلا النير أبزي حتو نفس بقعت زرعلي مناتو زكال سكا اتمتكلن أقباب كالسوندو ويكا نايقلي أبالات زوئيو إلكا حتى اللزق باكاي دخمتات نقاباكي كم دخمتات انتري إنايو تدقاقامي بولك أنت إتاتهم زتبقسو تقالستي سبعون أمرأون مخسار نايزلون زتفلاليو مخنياتات مزحتال نتمتكل هزبا وقالسي نأمنو ناب هزبي كزرق حلو زقبا مقدي زي مستار عمامن وصيتاتون نوسونات بمدر باي كم كلهم نايتقاومو قالستات تزارب تنبر نطفات صراحة أتكبرتن كتفري زي مبكع ذا أمساسلون كدقسو يكاد أبزي بحريات نايتقاومو تقالستي كرأن كزربلون زقباي أبز قالسي فتصم نارسيسستيك بحري زلوم سباتنا نفلت لبامات مكراتن مهراتن يترف ترى هاجروا التحساسبات زلوم تقالستي بولك أسب أوي إمنتاتهم زي جزء تخينهم نسيقهم يخلو ببوليتيكاوي ببوليتيكاوي انت نتوم طرح بنعاي سمعوني قالس زكاي ديو اب قالس حزب دما ملختن حادقنياتاتن يا ازي عينت بحري زلوم النريኦም استمكرنا لهم والكسبه اب ناي صباح ارترا كابتي إساساو مسمر فلي خاطري يكون سلزقاي حزبنا حجي
نقيحون تداليون نتناي صباح عيو بزعين كفلو مجدي كودب تكالات كأخسر رح النبل نقابع بزن كندزن النحلفيو عاب هزبو خبت صح تغاليسون ذكالس زلو بزح كان بالمخالنا جزين بوتان أفقدلناني أمودا تاخربو زدل لحتو منيو هزبنا أمقبا أبزكايد قالسي كساتف دلو زخون أبز ساتف ناطا إرتراو تقالاساي أبينا يودب ويمنك أسخاسي ساتف حاصورا يكونان بأتحساسبو حراز وصي محيال هزب زأمن إيو زخون نقابا بوليتيكا ودب أيكونان سلزي يكون خا مس بوليتيكا ودبات هاجر ناب سلطان زودادر أيكونان مسؤول بوليتيكاوي ودبات ويسلفتات هاجرون زقاچو أيكونان بحصير كقربو زبل كوزي أبوشت زي حتوتات النات العلو كنزارة باللوم نغل مخنياتو نتم كلنا بغنعنا من تهاجرنا نهزبنا devoted بمخان ملو حلنا بموفاي نقال سالنا النبل كنزارة باللو كنقايا قلو زقبا الناس اللي زغال كتقايا انت خيلك تقراريب كان لخا مالتي زي قرارب قايا قاي كلن سلازخونا نزبايت هذه كنسرحون كنتقملون كنكل منتي ابزي كرأيكم زخيل حتوتات most probably ريتوتات تقربوا وصيتو خانري زحجي زحاتتكو من يساتف زبل أستوعلو دحار زساتف زخت كفليخا ويكن دزي انتزي أستوعت غيركا زبل حصور يبلون نقابا كم تزبلكو حارة حنقر نهزبا وقال سخاء تعوت هالو إلو زأمن تقالا ساي حتو تراحي من السلزخونة أبزخونة أوان نزخة تحيلو بولك أما سرح انت فليتكم أنا تهزبا وقال سي كبرتع حق زنا خيل مالتي يغني لي تجزا اتي مدرخنا جزا خفوتيو and إيتوتاتكم خم حتوتاتكم نصبين آمين. Thank you ممر زرقو ناي بحقي كابتي زقرما كاسي تي نقابا زبلتي أرستي مسنببكو قال حطوطات بحنقولي ماتيس الدالية نيرا بزق جمرن كاللها مالتي لكع كمتي زدالخو حطوطات كان زبل صحكات مسل كأني عندما مدرسة أخيد كان كله أنا قال خلت حطوطات نقابة تباهي لتصوع عكال منيو قال خل زبل بزعبو قال كومتات قال حطوطات دالية نيري وقلنا بطعمي زن عدا قباب سخاء كان مسرتو معاسيو تبقيسو كل تشح عمت مهرتها تحيزو بدحريونا بقعزو انتاي وقان فكم من بارو كل نقرات حجي بسفح بطعم تبقى كاقلي تسكاي مالتي حجي أنا سيتا أمجرشاق حتى زدلي زي قزا عندها نقابة ويكانا نقابة كوينو أبزن الساتف دارقا غوتر ناسي
أبزنا يلوم معلت دلو عينة عصرت حالي وكأني عصرت خلتي بخمسة عينة قطريو مبزحتنا بزين الساتف كأني أنا ميت كلهم كبير يدفرن هيجن مبزحتهم يفلطهم مالتيو أبالاتنا نقابة أيكونون ምናልባት ገለገለ ብልጭ ዝብሉ ዝመፁ ዝጠፍኡ ገለ ዓይነት ገለ ኣስማት ወይ ገለ ሰባት ርኢ ንሳቶም ከዓ ኣባላት ናይ ንጋባእ ድዮም ኣይኮኑን ዝፈልጦ ነገር የብለይን ማለት እዩ ሕጂ እንተ ደኣኒ ፍዕለን ንጋባእ ከም ሓደ ኣካል ይብዝሑ ይውሓዱ ኣባላት ሃልይዎ ብሓደ ጠርኒፍኩም ትጓዓዝሉ እንተ ደኣ ኮይኑ እቶም ኣባላት ናይ ጋባእ ስለምንታይ ኣብዚ ክሳተፉ ዘይንሪኦም እቲ ንጋባእ ዝበሃል ዘሎ ቁሩብ ዝያዳ ኣብ ልዕሊ እቲ ተንቲንካ ዝገለጽካያሲ ኣብዚ እዋን እዚ ኣብ ከመይ ዓይነት ኩነታት ትርከብ ኣባላት ኣለዉ እንተ ደኣ ኮይኖም ኣነ ብተረድኦይ ስኻን ዳዊትን የድፈልጥ ከም ናብ ንጋባእ ኣባላት ኮንኩም ኣብዚ ምሳና ተእንግዱናን ነዚ ሶሙናውን ገብሮ ርክብ ኩሉ ግዜ ተሳትፉና ንክልቴኹም የድፈልጥ ግን ኣለዉ እንተ ደኣ ኮይኖም እንታይ ትፀገም ኣብቲ ናቶም ናይ ገዛ ርእሶም ናይቲ ንጋባእ ዝብል ትካል ኣብዚ መፅኦም ክሳተፉ ዘይክእልሉ ወይ እንታይ ትፀገም የለውን ድዮም ኮይኖም ወይ ከመይ እዩ እስኪ ቁሩብ ዝያዳ ስእሊ ብዛዕባ ንጋባእ ክትበና እንተ ደኣ ክኢልካ اوكي امينو ادميو في حد المخلتشح in 1995 مجمرتا شحن شعاتم يتن تسعان حموشتن يموداتا تسعان أربعتن قدسات إرتراويان في سمين أمريكا أخيبا كايدنا نيرنا بتورونتو ካብ ጋዜጠኛታት ናይቲ እዋን ካብ ተጋደልቲ ተጋድሎ ኤርትራ ዝነበሩ ካብ ደገፍቲ ዝተሳተፍዎ ኣኼባ እዩ ነይሩ ሕጂ ነዚ ኢሳያሳዊ መንግስቲ ንምዘኖ እዩ ነይሩ ነዚና ከዓ ሓደ ስጉምቲ ንወስድ ዝብል እዩ ነይሩ ሕጂ نمزنو تواحيلو تقميتنا مزيننا بحد نطبي بسلسة نطبي ناي ملكي قجل ليلنا أبتوانتي هزباوي قال سخل على الله جن زن ودبات حبيرن كقالسا عدما نقبر لني لهم مالك زبل قريب طبقيو إلنا تقبلنا مخنياتو تبازح ناي ودب بزح عدلني رزقنا شعو عسرت حدا دين قلبسي حنيرن بمحزنة تتقرني فانك قالسا عدما نقبر جانا حنتي ريتوني رات المسلم انتاي هراي نحنا هم نبلا لنا اذا ما بزلنا توم زبزحنا ممكن درجة كلنا تقادلتي جواز نبرنا هنا ابستفل عليه فيلد سمالتي ابدينا زنبري اب سراويت زنبري اب بوليتيكال كاد زنبري هدي نحنا عدما قلنا لهم زسمعونا ايكونون مغنياتو نساتهم ابزنا على درجة زي منش مخي تصوعهم هو دق عبد سابع مسيهم قال سخي قدم مصوعهم اي سمعوناني مغنياتو جنا لعلنا يسمعهم أنا الناتي يسمعهم ياتهم بس هديمهم كيدهم اتز فترة كون النت هيكون انزل رأيهم هديمهم كيدهم سابو خينهم زبلونا يوم زبلو سلازم ناتنا عدمة تسعنو ايكونومي لان احنا انتاي نكبر نبتز بنصف حياة صفحة اخيواتات نكايد ناب امريكا استراليا
نزرق حيوي حنتي نعود تبقع شماقلة كابتخلو نوصل نساخت عدمهم تخينا هزباو تسعنهم مخانو أمينهم كقبلوا زي حسابة غريبة and no حجيزي إنا خنقبل زلنا تباهيلو أنا خا تمليس كاتحاتوس حدي كاي تخيد زبلو ولدنا كل جزء جزءاني أبقالسي خنقتصلسي ممكن زي عبا فاتك تكونا يكون تنيلنا نتا صحفتي بزم خنياتي زي منجست زي ناي ملك وجلة إيو ملاخي إلنا أوصينا بهذا وصانا مسرتك عدمي ناي حبيرهم كقالسو نابتن ودباتي لأخذ بتوالى مسرت ترايخو كم تزبلكو بتراتنا خم أنا يسحو فلازي تهزبي انتدعى الحياة الودابة بتصح ذي كيلو تمدك يوم زبهالو من تخائنا زبلون سمعوا يكون انتايد على الموتيفيت زقبرهم زبلو زربوا اللي زقبوي ويكان انت انتايد عمو زبلو انا قال ابزي بزعبانا ابالنت زل الكايو بزحات ابالات يوم نيرمو مونو بزتفل عليه بوتاتات حزبታት ዝውክሉ ብደረጃ ትሪኦም ከለኻ ግን እዚ ዝብለካ ዘለኹ ናድከመ ምስ ከደ ከም ዝገደፎ ከኣና ገደፎ ፐርሰናሊ ኣገደፎን ኩሉ ግዜ ኮሚኒኬት ይገብሩ ሙሳይ ስቲል ሓላፍነቶም እናሰከምክዎም ከዓ ይኸይድ ይፅሕፍ ኣሎ ከምቲ ዝበልኮ ተቃልስሎ إلنا بتقال سخن الرخبينا إلى سلزة من مالتي مخرايز بحال سلزة فلت مالتي حجي زلنا وحداتين أنا داويت انت رح يكونن هلو أبلات تي تمنكس خاص كابز تفلالي بوتاتات يغون نمبر أبتن تفتات يزحتلو دايسو متعامل ديسيننا ناي كبرو قداي ناي مرعى قداي دحر ناي كوميتي قداي كمز تقونو دو زبلو محبراوي قدايات شنو انتاي خاتبل اتساب نابقولك قدايات نهتواحت زخيدو يزخيدو زرلو سلامن تاي زبلقل أوقعنا كان من لسه زلناي بمتاخ اختب العالة تخيل نفسه كف ودب كم تأب قدم تبقيسو لساتف زنوارة تساتفي قالوا ده هاي مثلنا سلزخونة عبي حمامنا كلنا خوينو الله بأنصارو نايتسب مدخام أنا انت زي جيراس منك جبرائيل كديفوتد مخان كو قليلا يكون آمين ملو حرف النت نايتي حزبنا هاجر موساد مسكام مالك سلزخونة كمزز أمسلو ختفري كتكل بأكل أخيباتات كتكايد كأ زي كأللو النخونة بفرلا وحدات سبات اندحر وديقو زي كأللو النخونة قيد مالك معناته كله تي اكسبنسز كله أخيباتات كان كايد نكلنا بأمريكا بتدقى قامة مجدي أب كاليون بولك أنا كاب أبالات وسيدة أخيبا ذكايد كله ويكا سقف الكل يلا كل شعب ما يتكت جوباي
ናይ ሆቴል ጁባይ ናይ ኣዳራሽ ጁባይ ብምሉኡ እቲ ዝተሳተፍ ኩሉ ቃልሲ ኣበየናይ ክፍለ ዓለም ንኸይድ ብዘየገድስ ብጁባይ ዝተቃለስ ኮይኑ ሓደ ግዜ ዝከረኒ ምሳና ናብ ኣሜሪካ ዝኸዱ ኣባላት ገለ ውሕዳት ኮይኖም 240 ቅርሺ ኣዋፂኦም ሕጂ ዘርኡ ክንዛረበካ ደልየና ኣለና መምህር ኢሎም ስማዕኒ ከመይ ጌርካ ትኽእሎ ዝኩሉ ትመላለስ ቲኬት ዝዶ ስለዚ ከምዚ ጌርናስ እዚ ጌርና ኣለና እሞ ኣትሊስት ናይ ሓደ ለይቲ ቤድሩም እንተኸፈለልካ $240 ክህቡን ይዝከረኒ እማ ስለምንታይ ምክንያቱ ነዚ ህዝቢ ኮንሽስሊ ሓደ መዓልቲ ክመውት እየ ዘይመውት እዚ ህዝቢ እዚ እዩ ክመውት ዘይብሉ እዚ ህዝቢ እዚ እዩ ስኻ ኣብ ትሕቲ ስቃይ ክነብር እንተደኣ ኮይኑ እዩ ስለዚ መስዋዕትነት ክኸፍለሉ ኢለ እቲ ናይ ውሽጢ ከተማ ይኹን ናይ ደገ ይኹን ናይ ካብኡ ዝቐፀለ ከዓ ብዙሓት ማዕቢተይ ባዕለይ ኣሰሊፈ ተሰዊዖም ንኽዝክሮም ሓንቲ ማንታ ፍቅሪ ሰገነት ትብል መፅሓፍ ፅሒፈ ኣለኹ ሓንቲ ካብተን 5 ዘዳለኾን እያ ኣብኡ እትዮም ኣሎ ሓሳቦም ግን ካብ ሕቀይ ዘይወርድ ከቢድ ፅዕነት እዩ ምክንያቱ ሓደ ኣብ መረብ ተሰዊዑ ሓደ ብ78 ማለት እዩ ሓደ ኣብ ሕድሕድ ውግእ ናይ መጨረሻ ውግእ ተሰዊዑ ኣብ ሃዘሙ ዩነይሚት ክነግረኩም ክእል ሓደ ብሓደ ኣብ ውሽጢ ከተማ ኣብ ሓደ እናተቃለስና ከዓ ብዙሕ ክብል ይኽእል ነዚኦም እናርአኻስ ከመይ ጌርካ ረሲዕካዮም ኣፍጢጥቃኦም እናረኣዩኻ ንዓይ ኣፍጢጦም እዮም ዝርዩ ሲሪየስሊ ስለዚ 5 ይኹን 10 200 it doesn't matter እቲ ህዝቢ ንቃለሰሉ ኣለና ነዚ ክወፅእ ክእል ኣሎ ካብ ምባል ንቕፅል ሕጂ እቶም ኣባላት ብዘይ ቃል ዓለም ኣብ ዝሰምዖ እንደዛረብ ዘለኹ ብዘይካ ብከምዚ ዝጠቐስኩልኩም ምዝሕታር እንተዘይኮይኑ ገለ ከዓ ተዛሪብናሲ ኣብ ምንታይ ኢና ክንበፅሕ ሕጂ እቲ ዕላማን ሓይልን ናይቲ ንህዝብኻ ምሕያል ዝካየድ ቃልሲ ውሽጠ ምስጢሩ ወይ ከዓ ሓይሉ ክርድእዎ ዘይምብቃዕ እዩ ስለዚ እምበር ኣለዉ ክብለካ ኢለ ኣሚኑ እሞ ካሊእ ባሻይ ثانك يو መጀመርያ ይቀኒልና ማለት ከምዚ ኣሚኖ ዝበሎቲ ታሪካዊ መፃፃ ናይ ገባእ እንታይ ከም ዝመስል ስእሊ ነዚ ገዛ ሒብካዮ ማለት እዩ ፅቡቕ ኣነ እቲ ከም ንዓይ ክሳይ መፃኒ ኣብ ዝጋባብ ቃልሲ ናይ ጋባእ ጥራይ ዘይኮነ ወላ እውን ናይ ካልእ ይኹን ንኣብነት ነፃ ኮንካ ነፃ ሰባት ዝእከብሉ እንዲ ዝበሃል ዘሎ ነፃ ኮንካ ማለት ሰብ ውድብ ሃልዎም ኣየገድስ ገለ መለታት ዝበሃል ኣሎ ነፃ ኮንካ ካብ ውድባዊ መርገፅካ ዝተፈለየ ኣረኣእያ ከተቕርብ ዝከኣል ዝኽእልዎ ኣለዉ ዘይክእልዎ ከዓ ኣለዉ
ንኣብነት ኣስተባሂልኩም ንሕርኮንኩም ወላ ናይ ትማሊ ኣብ ናይ ሕዋር ዝነበረ ኣረኣያ ናይ ውድበ እዩ ኣነ ዝገልፆ ዝብል መግለፂ ዝህቡ ኣካላት ነይሮም እዚ ንባዕሉ ሕጂ ሽግር ፈጥር ማለት እዩ ገለ ኣካላት ከዓ ኣለዉ ናይ ውድቦም ዋላ እንተኾነ ማለት ገለ ክፍተት ዘለዎም ሰባት ከዓ ኣለዉ ምናልባት ነፀብራቕ ናይ ኣገባብ ኣቃላልስዎም ኣብ ውሽጢ ውድቦም ክኸውን ይኽእል ኣብ ውሽጢ ውድቦም ሓያል ርእይቶ ናይ ነፃ መሃብ ክፉት መንገዲ ዕድል ዘለዎም ክኾኑ ይኽእሉ ካብቲ ባህርያት ናይቲ ውድቦም ዝነቐለውን ክኸውን ይኽእል ይኸውን ሕጂ እዚ ጉዳይ እዚ ከመይ ትፅምቶ ማለት ሰባት ካብ ውድቦም መፂኦም ነቲ ናይ ውድቦም ኩነታት ካብኡ ወፃእ ክዛረቡ እንታይ ሽግር ፈጥረሎም ትብል እንታይ ሕልቕልቕ ክፈጥረልና ማለት እዩ ካልእ ሓደ ሕቶ ምስኡ ካለ ከም ካልኣይ ከቕርቦ ዝኽእል ንኣብነት ኣብዚ ደንቤናሲ በዚሐን ገለመታት 60 70 80 ዶ ገለ ዶ 34 ገለ ከምዚ ዝበሃል ኣዛረባታት ኣለዎ ኣብ ዲሞክራስያ ቁፅሪ ውድባት ክትውስን ብኣምር ደረጃ ክንሪኦ ከለና ከም ኮንሰፕት ናይ ዲሞክራሲ መጠንሲ ግቡእ ድዩ ምክንያቱ ኣብዚ ግዚኡ ዘጥፍእ ሰብ ውሑድ ኣይኮነን ሕጂ ከዓ ክንድዚ ኮይነን ሕጂ ከዓ በዚሐን ሕጂ ከዓ ከምዚ ኮይነን ሕጂ ከዓ ከምዚ ኮይነን ሕጂ ነቲ ጋባብ ናይ ሓደ ምዃንን እንተዘይክኢልካዮ ወይ ብሓባር ምስራሕ እንተዘይክኢልካዮ ብምርባሕ ጥራይ እንዳተፀመተ እዚ ሽግር ዝገጥመና ኣሎ እሞ ምስ ዴሞክራሲ ከነወዳድሮ ከለና እንታይ እዩ ሽግር ፈጥረና ኣሎ ነዚ ዝኸውን ገለ ሓሳባት እንተልዩ ዋላ ካባኻ ጥራይ ዘይኮነስ ካብ ዝኾነ ኣካላት ዝገዛ ዘሎ ክርአ ከም ሕቶ ቅርቦ ኣለኹ ማለት እዩ ነፃ መዓልቲ ስለ ዝኾነ በታ ርእስቲ ደረጃ ዝዛረብ ዘለኹ ማለት እዩ ካልእ ገለ ኣተሓሳስባታት ይመፅእ እዩ ኣብዚ ክትዓትና ናተይ ዘረባ ክትስማዕ ኣለዋ ዝበሃል ኣተሓሳስባ ስለ ዘሎ ሽግር ይኮነና ኣሎ ዝውን ዝበሃል ኣሎ ኣብ ዴሞክራሲያዊ ቃልሲ ኣነ በልፅ እዩ እናተባሃልካ ኢኻ ትቀዳደም ኮይኑ ይስማዓና ኣነ ከም ትምክሕቲ ከተቕርቦ ካልእ ሕቶ እዩ ግን ናተይ ኣተሓሳስባ በልፅ ኢልካ ክትካታዕ ድማ ከተቐርብ ናብ ህዝቢ እሞ ቮቲንግ ፓወር ክትረክብ ሓሳብካ ክስዕር ናይ ቅድድም እንታይ ዝበሃል ሜዳ ክትከፍት እዩ እቲ ኔቸር ናይ ዴሞክራሲ ንሱ እዩ እቲ ቅድድምቲ እዩ ከዓኒ ናይ ተበላለፅ ናይ ኣነ በልፅ ናተይ ሓሳባት በልፅ ዝብል እዩ ናብ ምዕባለ ከምፃኣና ዝኽእል ናብ ዴቨሎፕመንት ከምፃኣና ዝኽእል ከምዚ ዓይነት ሕቶታት ድማ ይሰምዕ ኣብዚ ክትዓትና ማለት እዩ ኣብዚ ክንተኣኻኸብ ከለና እታ መወዳእታ ድማ እዛ ሕጂ ዝበልካያ እወ ኣለና ብዙሓት ኢና ኣባላት ግን መጥዓም ሲኢኑኒ ኣይጠዓመንን ከምዝለኒ ፀበል ኣለኒ መርዓ ኣለኒ ሕፀ ኣለኒ ገለለኒ እናተባህለ ምክንያት እናተዋህበ ድማኒ ግደ ከይሃብዎ ነቲ ቃልሲ ከምዚ ዝበልካዮ ናይቶም ዝፀፍኡ ናይቲ ሰውራና ህዝብና ናይቶም ዝጠፍኡ ብፆት ብወገኑ ኮይኑ ዋላው ናይዚ ሕጂ ዝረኺብዎ ዘሎ ሓሳረ መከላ ግፍዕ ህዝብና ውርደትን ድኽነትን ስደትን ንዕኡ ከም ዋላ ዝተወሰነ ሰዓታት ከማን ዕድል ከይሃብካሲ ብምክንያት ጥራይ ክትሓልፎ ከምዚ ከጋጥም ከሎ እሞ ከምዚ ኣሚኖ ዝበሎ ሕጂ ናብ ክልተ ዝረኣዩ ጥራይ ወይ ንስኻ ጥራሕ ከማን ሞስት ኦፍ ዘ ታይም ክበሃል እውን ከኣል ይኸውን ከም ሚዛንና ክንዛረብ ንኽእል ንኸውን ማለት እዩ እናሃለዎ ከሎ ኣለዎ ኣባላት ከብለና ዝኽእል ኢልካ ዶ ተኣምነሉ እዚአን ሕዝካዮ እንተኾንካ ምናልባት ንስኻ ጥራይ ክትምልሾ ይኮንኩን ኩሉ ገዛ ኩላህና ክነብለሉ ስለንኽእል ክሳተፍ ክእል እዩ እዚአን ክብለኒ ዝበልካዮ እንተልዩ ክትብል ትኽእል ኢኻ ግን እቲ ሕቶ ግን ንኩላህና ዝገጥመና ዘሎ ነገር ስለዝኾነ ዝኾነ ሰብ ርእይቱ ክህብ ይኽእል እዩ
يا بحق هاي خبر الشاهد مخنياته كل جزي حتى العالم كله اثنتي سوري إذا قربت راح يكون كمل له كله ملس خوين زسمعه وإذا رأيه كمل لس إلي إتكاخب اللي يزقبع سلازي هذا أربعة زغنا قريبوا له باشاي زز رأينا كنملس نخلي بفلاي حفشاو زغنا تجازاهم للسخيل بنتصور ني نقابع بزملكات ظاهر بحتون تخينا غا بايت وصينا غتعرف زائل ويملس أتا قدامي تخاب ودبات وزكوهم ناسا رئيسو تحتهم كأربو زي كئلو زبالكايا نحنا غا كاب زخونا يخونا ودا دبا انكسقاسي زبال ديو محبراوي ودا دبا ديو بوليتيكاوي ودب ديو كساتف ندحر كوينو قدامي نجر ناس حنقول انتطري نبعلو تودب كساتف نكرلو تغالي متقاطات كساتف نكرلو حادنة فللياتن ناي نجرات كلال زبكة ناس عمرو زلو سب ندحر كوينو عبدنا هزبي قالسي كساتف عنكفون مخنياتو تاودبو نزز نقح حزب ختمرح يا اب سلطان كتمص مسكالوت كتودادر نسو نابتاودب ناي محيالا عقمتات كفتر كونتريبيوت كجبر يخيل سلازتي نحنا هم خن بلنكلنا ننبسو حارة زوصي التحساسبو بالتحساسبو حارة زخونة أنا إذا بوليتيكال دبويكا بوليتيكال بارتي إزياء أبي إرتراوي سلطان مزيا نهزبنا بهزباوي ديمقراسياوي سرعات كتمرحو تخيليا إتا أبزغ تقبر زقبو أن هزبي زربح مدبات كتتقبر تخيليا إيلو زأمن اللان دحر كوينو إتا هزبي أمنتاي درجة نقحات كهلو اللوغو نودبو خمرت ويناتاسلفناتو خمرت يرد دائمانتي تلزم تبقى قال ساعاتيو زرع على تراخ صوتي خيل تمليسو اتا بارتي ويتا ودب اب حزب اختصاوتو زلوا حجي قدمي نابود الدرم بصا دحر هاجر مقصصار اننا نزارب زلنا ناي سلطان حتو فلزي ابو كبصحات زخل ناس بتقبل النت الناس نقت كتعبي ختكل ترى كاب كتصاوت زخلو حدا يتي ابت حزبو قالسي تساتف زخل سب انت دا بتحيزس اني حوا جباب مسكستو يزخيد ويكام زاود بزياء إذن سلزخونة سلزنبرت حجون مساء يزخيد إلو زنقص أسب كوينو
ክመፅእ ከሎ ናብቲ ህዝባዊ ቃልሲ እውን ንስለ ክማጎቶ ነቲ ህዝባዊ ቃልሲ ላዕሉ ዝመፅእ እምበር ናብኡ ኮንትሪቢዩት ክገብር ወይ ከዓ ቻሌንጅ ገይሩ መልሲ ክረክብ ኣይኮነን ዝመፅእ። ስለዚ ናብዚ ቃልሲ እዚ ናይ ህዝቢ ቃልሲ ክመፅእ እንከሎ ናይ ሃይማኖት ምቅያር ወይ ናይ እምነት ምቅያር ይግብር ከም ዘየሎ ክርድኦ ኣለዎ ኣሎ ኢልና ኢና ንኣምን ስለዝኾነ ከምኡ ዝስምዖም ንሱ ከዓ ደረጃ ንቕሓት ትሑት እዩ ማለት እዩ እሞቲ ፖለቲካዊ ውድበይ ዝብሎ ኣብ ህዝባዊ ቃልሲ እንታይ ተራ ክፃወት ይኽእል ብኸመይ ከ ዝብልዎ እውን ኣይርድኦኒ ክበሃል ይከኣል እንተዘይኮኑ ኩሉ ቃልሲ እቲ ፍትሒ ንምንጋስ ዴሞክራሲያዊ ስርዓት ምስራሕ ምእንቲ ህዝቢ ዝብል ተረድኦና ክሰፍሕ ክኽእል ኣሎ ክብል ዝኽእል ማለት እዩ ስለዚ ኢና ንሕና ናይ ዝውድብ እዚ እንዲኻ ስለዚ ናብዚ ህዝባዊ ቃልሲ ክኣቱ ይትኽእልን ኢኻ ቀዳማይ ነገር ሓፁር የብልናን ዘበለኒ ምክንያት ንሱ እዩ እንተመፅኡ ክርድኦ ይኽእል እንታይ ዕምቆቱ እንታይ እዩ ክሳዕበይ እዩ ዝኸይድ ክርዳእ ይኽእል ማለት እዩ ባህላ እየ እቶም ውድባት በዚሐን 34 ክንደይ በፂሐን ዝብሎ እወ ኣብታ ቀዳመይቲ ናይ 75 መጀመርታ 75 ናይ ቅዱሳት ኤርትራውያን ኢልና ኣኼባ ዘካየድናያ እኹላት ውድባት ኣለዋ 11 ውድባት ኣብ ሓደ መፅየን ሃገር ምእንቲ ምድሓን ሓቢረን ክቃለሳ እንትኽኢለን ድሒሩ ዝመፅእ ናይ ፖለቲካል ላይን ቃልሲ እዩ ፖለቲካዊ መስመር ቃልሲ እዩ ስለዚ ከዓ ኣብ ውሽጢ ሃገር ኮይንካ ተትሕዝቶታተን ሒዘን ዝቐርብኦ እቲ ህዝብኻ እንታይ ደሊ ሽዑ ክቐርብ ዝኽእል እዩ ሕጂ ግን እቲ ኢሜድየት ሕቶ እዚ ጉጅለ ምልክ እዚ ከይገበለን ከሎ ሓቢረን ክቃለሳ እዩ እቲ ዝነበረና ከም ዝበልካ ሕጂ ኣይሮኖ ክንዲዚአን ክብለካ ይክእልን እየ ግን ካብ ክቆፅረን ዝኽእል ንላዕሊ ኮይነን ኣሎ እዚ ንዴሞክራሲያዊ መሰል ውደባ ናይ ፖለቲካ ዝዓንቅፍ ድዩ ምክንያቱ ከምኡ እንተኮይኑ እቲ ዴሞክራሲያዊ መስርሕ ናይ ውድድር ይዝቀጥ ደሎን ዝብል ዘሎ ባሻ ይሓቂ ኢኻ ምክንያቱ እንድሕር ዴሞክራሲ ኤክሰርሳይዝ ክንገብር ኢና እንብል ኮይንና ዴሞክራሲ ማለት ትማልወና ብሕዋር ንእሽቶይ ፀሊፈ ኣቕሪበ ነይረ ዴሞክራሲ ማለት ንፍልልያት ብሓባራዊ መንገዲ መፍታሕ ማለት እያ ኣብዚ ናይ ሕጂ ቃልስን ብሓባራዊ መገዲ ቃልሲ ብምህናፅ ንፍልልያት ምፍታሕ ማእከላይ መገዲ ክትረክብ ምኽኣል ብፍላይ እቶም ኣብዚ ሓፁር ክገብር ይደሊ ብፍላይ እቶም ምእንቲ ናፅነትን ልኡላውነትን ቀፃልነትን ሃገር ንኣምን ኢና ኢሎም ዝቃለሱ ካልኣይ ነዚ ህዝብና ደዲኹ ናይ ህልውናን ቀፃልነትን ሃገር ስግኣት ዝሕድረልና ዘሎ ጉጅለ ምልኪ ምልጋስ ዝኣምኑን ዝቃለሱን እዩ እቲ ብሓባር ክቃለስሉ ዝድለ
ካልኦት ካብቶም ኣግኣዝያን ኢሎም ዝተበገሱ ኣብ መንጎ ክርስትናን እስልምናን ናይ ሓንቲ ሃገር ምስ ካሊእ ሃገር ብምንፅፃር ብምውሃሃድ ክቃለሱ ዝደልዩ እንተ ደኣ ኣብ ኤርትራ ናይ ክርስትናን እስልምናን ወይ ከዓ መንፈሳዊ እምነታት ምንፅፃል ክሕድሩ ኮይኖም ምስታ ክንሰርሓ ንኽእል ሃገር ኢና ምስኣ ኮይንና ዝብልዋ ትግራይ ንምሳሌ ነቶም ኣብኡ ዘለው ካሊእ ሃይማኖታት ዝኣምኑ እስልምና ዝኣምኑ ምዝቃጥ ማለት እዩ ከምዚኦም ዝኣመሰሉ ፍጹም ኣብ ኤርትራ ጥራሕ ዘይኮነ ኣብ ከባቢና ዝበቐሉ ሓጢኣት እዩ ምዚኦም ዝተዓርቕ ክህልዎ ይኽእል እዩ ኣይብልን እያ ካልኦት እውን ምእንቲ ኢትዮጵያ እናቆዘሙ ዝመፁ እሞ ከዓ ፈላጣት ኢና ምሁራት ኢና እናበሉ ሕጂ እውን ዝቕፅሉ ብዝተፈላለየ መገድታት ካልኦት እውን ምስቶም ናይ 2500 ናይ 3000 ዓመት ኢትዮጵያ ትግራይ ዶባበይ እዝን ተነበረት እዝን ተኾነት ዝብሉ ቅድሚ ሕጂ ኣብ ዘበነ እኒ ዝነብሩ ፈላስፋታት የለዮም ምሁራት ኢና ባህልቲዮም ስለ ዝኾነ እቲ ዘበናዊ ኣቀዋውማ ሃገራት ዓለም ብፍላይ ከዓ ኣፍሪቃ ዘይርድኦም ወይ ከዓ ኣብ እምኒ ዝነብሩ ዘይቅየር ክቕየሩ ዘይደል እምኒ እኳ ይቕየር ግዜ እናወሰደ ንፋስን ፀሓይን እናሃረሞ ኩል ዳውን ሂት ኣፕ እናገበረ ፈጋዕጋዕ እናበለ ናብ ሑፃ ዝቕየር ደዘርት ይፈጥር ምዝ ክኸዱ ዘይክእሉ ኣብ ታሪክ ዝነብሩ ኣብ ውሽጢ እዚ ከዓ ዝጠቃለሉ ኤርትራውያን ንኤርትራ ፍታሕ ኣይኮኑን ትግራይ ፍታሕ ኣይኮኑን ኢትዮጵያ ፍታሕ ኣይኮኑን ብዓንዳ ርእሱ ፀረቲ ኣቃዋማ መግዛእትነታትን ካብኡ ነፃ ንምውፃእ ዝተቃለሰ ሃገራትን ወይ ዝተተኽበለን ሃገራትን ይኹን እምበር ዶባትን ዝተሓንፀፀ ሓድሽ ዶብ ክሰርሑ ብቴዎሪ ብሰንኪ እዚ ከዓ ንህዝብታቶም ኣብ ምብትታዕን ኣብ ውግእን ዘእትዎ ምክንያቱ ንቅድም እቲ ሕማቕ ኣተሓሳስባ እዩ ናይ ውግእ መሰረት ዝኸውን ስለዚ ከምዚኦም ዝኣመሰሉ ኣተሓሳስባታት ሒዞም ዝመፁ ንህዝቦም ባዕሊኡ ንኸባቢና ዘሎ ከዓ ብሰፊሑ ዘዕኑ እንተ ደኣ ምስ ኤርትራን ኣይሚን ምስ ከበሳን ኤርትራ ኣይሚን ትግራይን ኢልካ ዝህዝቢ እዚ ንነዊሕ ዘበናት ገሊኡ ደረት ናይ ግራት ዶቡ ዝኾነ ኣብ መስርሕ እናተወሳሰበ ዝመፀ እዩ ገሊኡ መረብ ሩባ ዝፈልየ እዩ ኣነ ሕጂ ካብ ተባይ ዝበሃል ዓዲ ትግራይ ናትና ዓዲ ውንደትን መረብ እዩ ዝፈልየና ማይ ክነስትን ከለና ብሓንሳብ ኢና ነስትው እዚ ከምኡ ትኽኢሉ ከምኡ ኢሉ ብቋሓይን ንጋሽ ክሳዕ ትኸይድ ተጠናኒጉ ዝመፀ ህዝቢ ስለዚ ባድመ ዶ ብኺኖ ዓዶ ዓላ ዶ ኣድያቦ ዶ ሽረ ዶ እንተሪኢኻዮ ኩሉ
كاب إرترا زخدة كسع شرة أبو ستن زجبر حزبي أتحكي أو سينا خن الزرارة برلو قل أين دفرني حجي بخمس ست أنا نجح حزبي سلزلوسي ليش تيقول فكا من قد سحيتنا غين هلو هو أنا تنزغرب كون تن أربعة تزبل قاح أنتي ناس أخون كادو كدباو تحساس باخا كتقبري بتشي دي تعم دي خمائي مخنياتو خاء اكزامبل ولا بنا احتمال نبر ايه نا ودبي حساب يزلقو زبل دمس سمعنا نيرنا مو نز خميت موزنو الحرايت نعات كيف يعني كاسبوق يا كاستاجي كما اتي خيانير كما دتيو قال ناي بزحو دبات اب ديمقراسي ديمقراسي نبعلش نبزحو دبات زخلك زعقت دي زبلاين سالسيتي تاناي انا برلص ناتي حسابات برلص زبلات حساسباسي حر ግዜ نهارمو ኢና እሞ ኣብ ዲሞክራሲ ሲ ውድባት ምርባሕ ውድባት እንድሕር ንፈቅድ ኮይና ነፃነት ናይ ሰባት ርእይቶኦም ክህቡ እንድሕር ነብል ኮይና ኩሉ ግዜ ናተይ ሓሳባት ሒዘ ዘለኹ ይሓይሽ ብዝብል እዮም እቲ ናቶም ኣገባብ ኣቀራርባ ኣፕሮች እዩ ጥራይ ዲሲፕሊን ክኸውን ዘለዎ እምበር የቕርቡ እዮም እሞ ቅቡል እዩ ማለት እየ እዚ ከዓ ብሓባር ንርድኦ ኣለና ዲና ምክንያቱ كم دي فكر عينت عينت غيرنا نقرب سلازلنا ماتي بتمكحتي نهرم ينا بتمكحتي قرب كلهم انا بتمكحتي اكلناي ديكتاتوريا سلازغونه الناس كون خيرنا جيت حطوناتي تايتا من ربح انا ناتي حساباتي بلص انا خمس خبر الكام مصبع ديمقراسي انا ذا حسابات زلني نايزيوم صيديو اي حزباوي مخسبي يقولون ندالك حسب بوي خاطر ورادر مالتي امو اجي خنا يخون زي كم ذا عينت تغاغينا نزارو واحد حدا غزي وي حق مسيلونا نزارو كمي كنقلصو نخيل امود اتخاتا زبركوتا ناي نبلات يتعاملنا نزولنا بولس كما دحري 90% وي almost 100% هون كبال كاليو sometimes زي اللو خلو سي اللخوكم سخا اندالو ناي مع الشو زربا دا دربيو كخدو خلو يوم كما ابالات كنوزدوم نخل دينا ايو تي زمدنا يصنحلنا تي نغبرو زلنا ዝግበር ዘሎ ናይ ፅምዶ ዝመስል ክትገልፆ ፅናሕካ ሕጂ ካልእ ኣርእስቲ ስለ ዝኾነ ኣብኡ ከይተዘንብል ኢለ نو أنا انتايو أبتا ودبات بزي حنتبر اللي تاعي بزحة ناودر حتويو ناودر حتويو مخنياتو أم مسرح نا دخماز خدايا أبقى وقت القعين حد الرأي أصل زلون ديو ويك أصل زدخما ديو قال أي جنا هب هاجر تأتيوس بزعبة والدبات تودادر السلفتات ممرحي أبزق أربولو نايمريش أبور دقيمو زن زمالة أتي هاجراوت والدب التبحال أبزبحال اللو أبو انك خسماي جن كسعبو حصل كبر لنا الوزبلكم أو وشت إرتراو قالس زيت الكاس زبل كله أبز حج زلنا لو قالسي بخمة أكومريت تقبلوا تقيلي مخنياتو تعلامة كالي رزتي كالي علامة زلو ملك أسبات ويكا مكساسات نبلهم ودبات نبلهم أب كمزي أكومريت تخونو أي كيلون يوم حصل كله والله زبلنيو نابتا سالسيتن روعيتن كي حلفكو ني عقبازجي سكر جزي خبو عقبازجي هلو سمعنا له وهو صبو اوكي ثانك يو سلام من كلهم كوخا بسلام الرحمن أنت وي كتزارب كالهاسي أب إثيوبيا أبنت
ኢልካ ዝጠቐስካዮ ነገር ነይሩ ንስኻ እቲ ፈተነ ዕልዋ ናይ በዓል ደርግ መንግስቲ ነዋይ ፀኒሑ እውን ብናይ ተምሃሮ ዝያዳ ዝፍለጥ ዝነበረ ማዕበላት ካልኦት እውን ተወሲኾሞ ክሳብ ምልዋጥ ንጉሳዊ ስርዓት በፂሑ ገለ ኢልካ ጠቂስካ ነርካ ከረኒ هو ሕጂ እዚ ምስቲ ህዝባዊ ቃልሲ ብኸመይ ኢኻ ተዛምዶ እዚ ሓደ እዩ ካልኣይ ህዝባዊ ቃልሲ ክበሃል ከሎ ከመይ ኢና ንርድኦ እንታይ ማለትና እዩ ከምቲ ንፈልጦ ህዝባውያን ማሕበራት ንብሎ በብስርሑን በብተኣሽሙን ናይ መንእሰያት ናይ ተምሃሮ ናይ ደቂ ኣንስትዮ ናይ ገሌ ብዝብል ድዩ ወይስ ብጅምላ ኣብኡ ከሎ ህዝቢ ዝብል ክኸውን ብፍላይ ብህዝቢ ስርዓት ክቕየር ክበሃል ከሎ ከምዚ ሕጂ ዘለናዮ እንታይ ሜላ ኢኻ ክትፃወት ዘለካ ዝብሉ ተኣሽሙ መፂኑ ማለት እዩ ብህዝቢ ትብልሲ ብዙሕ ሰብ ዝጥቀመሉ ጉዳይ ማለት ዓወት ንሓፋሽ ዝብል ናይ ሻዕብያ ጨርሖ ክሳብ ሎሚ ናይ ህገደፉን ሓፋሽ ከዓ ህዝቢ እዩ ስለዚ ከመይ እዚ ፀቢቃ ቁርባኡ ንእሽቶ ተብርህ ኢለ ካልኣይቲ ኣብታ ባሻይ ዝበላ ኣነ እዛ ዘረባ እዚኣ ይብላ እየ እሱ ዝበላ ናተይ ይበልፅ ዝብል ርእቶ ዝብል መሰረቱ ኣብ ካልቸር ናትና ሓፈሽው ኣነ ከም ዝርዳእኒ I don't have the monopoly ናይቲ ፍልጠት ናይቲ ናይ ኤርትራ ግን ተጋግየ ነይረ ኢልካ ክትእርሙን ኣሸጋሪ ዝኾነሉ ግዜ ዘረባ ዝቀያይር ቃሉ ሓንቲ ዘይኮነት ኢልካ ንሰብ ተኣሽሙ ትኾነሉ ግዜ ኣሎ ብኡ ተሪርካ ከዓ ትኸይድ እሞ ወላ ጌጋ እንዳሃለኻ ጌጋ ከዓ ኣሪምካ ንመፃኢ ናይ ውልቅኻ ዘይኮነስ ናይ ህዝቢ ጉዳይ ዝምልከት ክትከደሉ ትኽእል እዝታት ኣነ ዝዕዘቦ ኣለኒ ማለት እዩ ትናትና ፀኒሕና እውን ኣብቲ ዝኸድናዮ ናይ ውድባት ጀብሃን ሻዕብያን ዝብል ኩሉ ግዜ ብኩሉ ሸነኽ ማለት እዩ ተሪሩ እዩ ዝኸይድ ኣብቲ ውድባት ረጊፁ ማለት እዩ ቁርብ ኣብ ክትዕ ከኣትዉ ከለዉ ብኩሉ ሸነኽ እንተርኢና ኣብቲ እዋንቲ ኩሉ ነብሰይ ሓዊሳ ማለት እዩ ፀግሕ ሒዝካ ኢኻ ትማየጥ እዚ ረቢሕና ዶ ይረብሓናን ቀሲልና ናይ ኣብዛ ናይ ሕጂ እዋን ግን ናተይ ርእቶ ይበልፅ ትብል ከመይ ጌርና ብሓባር ንሰርሕ ኣብ ዝብል ነጥቢ እየ ዘምፃእኒ ዝተፈላለየ ውደባ ዝተፈላለየ ጥርናፌታት ይህሉ ዝተፈላለየ መግለፂ እውን ክህሉ ይኽእል እዩ ስለዚ ኦኬይ ኣነ ዝገበርክዎ ኣሎ ኣነ ናተይ እቲ ቁኑዕ ንዑ ናባይ እተው ክትብል ኣሸጋሪ እዩ ማለት እዩ ከምኡ ከዓ ይርአ እዩ ብዙሕ ግዜ ወላ ብእውጅ ደረጃ እንተዘይኮነ ስለዚ ከምዚ ዓይነት ተርእዮ ክርከብ ስለ ዝኽእል እሞ ከዓ ብፍላይ ብሓባር ክትሰርሕ ተዳደሊኻ ነቲ ናተይ ዝሓሸ ናተይ ዝበለፀ ኢሉ ድርቕ ዝብል ዕድል ክህብ ንካልኦት እውን ናይ ካልኦት ዘረባ ክሰምዕ ክመሃር እሞ ናቱ ርእቶ እውን ምስቲ ዘሎ ኣብተን ክሰርሓለን ዝኽእል ክገጥመለን ንኽብል ዘምፅኦ ዘረባ ኣሎ ኣነ ዝፈልጥ ዝብል ማለት እዩ ናተይ ዝበለፀ ዝብል ኣዘራርባ
ብሓባር ክትሰርሕ ኣብ ትመፃሉ ግዜ እዩ እቲ ከምኡ ዝኸውን እቲ ኣባና ዝርአ እንታይ እዩ ተሰማሚዕኻ ትኸይድ እሞ ዳሕራይ ከዓ ንፅባሒቱ ሰላም ከይተባሃልካ እውን ኣፅቅጥ ተብል ማለት እዩ ወላ ኣይትቋየቁ ግን ብግልፂ ክትዕ ኣካይድካስ ኦኬይ ኣብዚአን ምሳኻ ተሰማሚዐ ኣለኹ ብሓባር ክንሰርሕ ኢና ኣብ ዝብል ደረጃ ንበፅሓሉ ኩነታት ክንፈጥር ሲ ነቲ ኣነ ንኣብነት ኣነ እዚ ኩሉ ዝፈልጦ እሞ ኣነ ጥራሕ መግለፂ እንዳሃብኩ እንድሕሪ ኸይደ እቶም ካልኦት ከዓ እሞ እዚ ሎ ከምዚ ኣሎ ኢሎም እንተበሉኒ ኖ ናትኩም ብዝተፈላለየ ምልክት ግድነት ኣይኮነን ከምኡ ክብሎም ብዝተፈላለየ ምልክት ኣይቅበሎን እየ እዚ ዓይነቱ መገዲ ክኸይድ ከሎ እንታይ ኮይኑ ዝረአየና ኣነ ናይቶም ዝካትዑ እምበር ናይቲ ዝፅበ ዘሎ ህዝቢ ፍታሕ ዝደሊ ዘሎ ህዝቢ እሞ ካብቲ ክትዕ ዘይራኸብ ወይ ከዓ ዕድል ዘይብሉ ሓሳቡ ክገልፅ ዘይብል ናቱ ዕድል ከይተረፈ ትውስን ስለ ዘለካ ንክድንጉዲ ወላ ንክቀላጠፍ ኣብ ከምዚ ዓይነት ኩነታት እያ ነዛ እንታይ ሽሙ ዝበልክዋ ማለት እዩ እምበር በበመድረኹ እውን ርኢና ኢና ከምዚ ዓይነት ተራ ተደጋጋሚ ዝዘረብ ዘረባ እውን ኣሎ ሎሚ ክትኩንኖ ፀንሕ ፅባሕ ንግሆ ነቲ ዝተኮነነ ብኣርሳዕ ተካይድ ተዳይልካ ከዓ ብኡ ከዓ ትኸደሉ ግዜ ኣሎ ስለዚ እታ ኣይደኖ ክሊር እንተገይረያ እታ ዝበልክዋ ኣብ ከም ብሓባር ክሰርሑ ክትሰርሕ ከለካ ከምዚ ዓይነት ነገር ስለ ዕንቅፋት ስለ ዝፈጥር ብሓባር ኮይና ወላቲ ፀቅዒ ዝሓዘ ንዓይ ክርዳእኒ ማለት ዘይደልዮ ነገር ክሰምዖስ ክኽእል ኣለኒ ዳሕራይ ካብኡ ፕሮሰስ እዚኣ እውን ጠቕመላ እታልካስ ናይ ፕሮሰስ ናይ ምግባር ብሓባር ንክንሰርሕ ክሕግዘና ይኽእል እዩ ንዝብል ዝበልክዋ እያ ማለት እዩ ፕሮባብሊ ኣብቲ ኣገላልፃ ምናልባት ካልእ ትርጉም ክህብ ዝኽእል ኢለ ክኸውን ይኽእል እየ ግን ኣነ ኣተሓሳስባይ ኣብ ብሓባር ምስራሕ ኣብ ዝምልከት ወይ እውን ኣብ ስምረት ማለት ኮምፕሮማይዝ እንዳገበርካ ክትኸይድ እዩ ማለት እዩ እንተዘይኮነ ኣብ ደገ ከለና ከምቲ ባሻይ ዝበሎ ኣብ ደገ ከለና ህዝቢ ክመምየና ኣይክእልን እዩ ዓይናይ ውድብ ይቁኑዕ ዓይናይ ገለ ኢልናሲ ምርጫ ንህዝቢ ዕድል ተረኺብስ ህዝቢ ካምፔይን ትገብር እሞ ትቕንዕነቱ እንታሽሙ ክገብረልካ ኣይክእልን እዩ እታ ሓንቲ ከምኡ ኢሉ ህዝቢ ክፈርድ ዝኽእል በታ ድምፁ ኣብ ውሽጢ ሃገር ኣብ ዝኾነሉ ኢለ ዝኣምን መቱ ካልእ ብውድባት ዘሎ እቶም ኣብ ውሽጢ መንጎቶም ኣባላት ናይቲ ውድብ ዘለዉ ዝገብርዎ ይኸውን ስለዚ ሕጂ ወላታ ናይ ብዝሒ ናይ ውድባት ገለ ዝብል ገሊኡ ዝተጋነነ ዘረባ ኣሎ ካብ መጠን ንላዕሊ ንኽጥዕሞም ገሊኦም ብዙሓት ኢና እኮ ኢሎም ክገልፆ ዝፍትኑ ገሊኦም ከዓ በኣሉታ ዓፅፍታት ኣምፅኦም 67 ዝኾና ኣለዋ ኢሎም ገሊኡ ከዓ ናይ ፀልአ እውን ኣለዎ ሞራል ናይ መውደቂ ካምፔይን እውን ክህልዎ ይኽእል እዩ ማለት እዩ ስለዚ እዚ ጠጠው ክተብሎ ይትኽእልን ኢኻ ዝኾነ ይኹን ሕጊ የብልናን ኣብ ደገ ዘለና እቲ ገደብ ናይተን ፖለቲካዊ ውድባት ግን ኣብ ሃገር ተደኣ ኮይኑ ሕጊ ስለ ዘሎ እቲ ሕጊ ዘድልዮ ነገር እንተደኣ ማሊጉ ሓደ ሰልፊ ክሳተፍ ይኽእል እንተዘየማሊኡ ከዓ ኣይከይድን ብሕጊ ኢኻ ትኸይድ ኣብዚ ግን ሕጊ የብልናን እቲ ፀገሙ ከዓ ንሱ እዩ ዝኾነ ውፅእ ኢሉ ኣነ ከምዚ ይብለካ خلاص ወላ ሓንቲ ትገብሮ ነገር የለን ኣይኮንካን ብቑዕ ኣይኮንካን ክንዚ ኣባላት የለውኻን ክንዚ ክትገብር ነይሩካ ንኽትብል ኣሸጋሪ ኣይከኣልን እዩ ስለዚ ንሕና ከም ዘለዎ ጥራሕ ክንቀበሎ ኢና ዘለና እምበር እቲ በዚሐን ኢልና ኮምፕሌን ምግባር እውን ብርእቶይ ነቲ ውደባ ካልእ ውድብ ተወዲብካ ምስራሕ ረብሓ የብሉን ኣብ ዝብል ደረጃ ሞራል ዝሰብር ዘረባታት ክመፅእ ይኽእል እዩ
ዝብል እምነት ስለ ዘለኒ ኣብቲ ቁፅሪ እንተዘይተዛረብና መመረፅኩ ኣነ እየ ገሊኦም ግን ኢንቴንሽናል ዝገብሩ ኣሎ እቲ ምፍልላይ ኣሎ ዶ ልክዕ ኣሎ ምናልባት እቲ 11 ነይረን ኣብ ምሕዝነትካ ዝበልካ መስለኒ እኮ 11 ነይረን እንተኮይነን ወላ 13 በለን ብውሕዱ ሓንቲ ሳብ ክልተ ኣላ ማለት እዩ ከምኡ ጌርካ ውስዶ ብውሕዱ እየ ዝብል ዘሎ እተን 13 እንተ ነይረን ብውሕዱስ 26 ኣለዋ ማለት እዩ እቲ ካልእ ገዲፍና እቲ ካልእ በብግዚኡ ናይ ሲቪል ማሕበራት ገለገለ ዝፍጠሩ ኣለዉ ስለዚ ወላ ሓንቲ ክትገብሮ ይትኽእልና ከምዚ ዓይነት ነገር ወላ ሓንቲ ንኣብነት እዚ ጅሃድ ዝበሃል እስላማዊ ምንቅስቃስ ሓደ እዩ ነይሩ ሎሚ 3 እዩ ኮይኑ ሰለስተ ኮይኑ ጥራሕ ዘይኮነስ ገሊኡ ንምስ ካልእ ተሓዋዊሱ ዝኸደሉ ዘሎ ኩነታት እንዳተቀያየረ እዩ ዝኸይድ ዘሎ ሓደ ውድብ ዝነበረ 2-3 ኮይኑ ትረክብ ንኣብነት ኣብኡ ከሎ እዩ ዝመቃቐል ዘሎ ማለት እቲ ኣተሓላልዋ ግን በቲ ይኹን በቲ ግን ሓንቲ ክንገብሮ ይንኽእል ኢና ሕጊ የብልናን እንተዘይተዛረብናሉ ይሓይሽ ብመሰል ደረጃ ከዓ ኣብዚ መሰል ዝፍቀደልና ቦታ ከምኡ እንተገበርና እውን ከምቲ ባሻይ ዝበሎ ዝኾነ ሰብ ክገብር ይኽእል መሰል እዩ ህዝቢ ይረክብ ዲ ይረክብን ይዕወት ይዕወትን ካልእ ሕቶ ኮይኑ ማለት እዩ ደጊመ ክብል እታ ናይ ህዝቢ ብኸመይ እታ መግለፂታ ህዝቢ ክንብል ከለናስ ሓፋሽ ማለትና ድዩ እዚ ኸ ምስቲ ዝኸይድ ዝነበረ ምክንያቱ ከምኡ ኢለ ዝሓተካ ዘለኹ ምስቲ ናይ ተምሃሮ ምንቅስቃስ ገለ ካልእ ዘዛምዶ ነገር ስለ ዘለኒ ኣብቲ እዋንቲ ዝነበረ ኩነታት ኣብ ኤርትራዊ ንኸይርአ ከምኡ ንሃይለ ስላሴ ዘውደቐ ኩነታት ንኸይርአ እንታይ ስራሕ ከም ዝሰርሐ ግድፉን ብተግባር ንሪኦ ነገር ስለ ዘለናስ ንዕኡ ንምዝማድ ከመይ ኢኻ ዛሚትካዮ ምስ ህዝባዊ ቃልሲ ዝበልኩ يغني يودي له ثانكيو بيتات ناي مربح والدبات دارو باشاي بخمي تريو زبل I think أبون كان بخمل سيزهب كارلو مثلا حصر بزبالة مثلنا يولد أساب يكون ناي بجلايو أبتقال سيب بز مقدزي الساتف زبل ክርአ ዘለዎ እሞ ኣብቲ ሓደ ሓባራዊ ናይ ቃልሲ ግንባር ስርዓት እዚ ንምልጋስ ብኸመይ ይሳተፍ ኣብ ዝብል ዘተ እዩ ክእቶ ዘለዎ ክብጣሕ ዘለዎ ማለት እዩ እንተዘይኮይኑ መሰሎም እዩ ስለዚ እቲ ናብታ ናይ መዛዘም ክገብረላ ናይ ባሻይ ዘቐረባ ኣባላት ኣለውና ግን ብምኽንያት እትብል እወ ምክንያቱ በዋ ኣባላት ኮንና ክንቅፅል ኣይንደልን ኢና ኣይበሉ ሓደ ካብቲ ምክንያት ሕጂ ናይ መዓልትን ሰዓትን ኣሎ ኣብ ዝሓለፈ ኣኼባና ምናልባት ናብ ዊክ ዴይስ ድሕሪ ቀትሪ እንተገበርናዮስ ምናልባት ኣብ ዝመፅእ እንተተዘራረብናሉ ዘበለኒ ምክንያት ንሱ እዩ ስለዚ ምስ ስራሕ ሓደ ካልኣይ ምስ ናይ ቤተሰባዊ መዓልቲ ኣብ ሰሙን ኣብ ስራሕ ቀኒዮም ናይ ቤተሰብ ጉዳያት ዝሰርሕሉ ግዜ ይኸውን ሓበራዊ ጉዳያት ይድረቦ ዋትኤቨር ስለዝኸውን ምናልባት ኣነ እኳ ነቶም ከምኡ ኢሎም ዝሓተቱ እወ ምናልባት ነቶም ዝሰርሑ ከፀግሞም ክእል እዩ ሰዓት 2 እንተይልና ንኤውሮጳ ዘለው ኢትስ ኦኬይ ከም ሎሚ ማለት እዩ ስለዚ ሰዓት 7 ካብ ስርሑ ጠጠው ለይቲ ዝኣቱ ዘይኮይኑ ካብ ስርሑ ጠጠው ዝብል ሽግር ኣይኮነን ንፓሲፊክ እንተርኢናዮ ግን ኣብ ስራሕ ዘለውን ድሕር ኮይኖም ንዓቶም ሰዓት 11 ማለት እዩ ስለዚ ክዓንቅፍ ይኽእል ብኩሉ ወገናት ክትምዝኖን ከለካ ንምሳሌ
قدام ساعات كلت كاب زمرسنا أستراليا 14 ساعات نفلالي اللوزونالو 10 ساعات نفلالي اللوزونالو فلزتهم 10 ساعات نفلالي اللو بأنا ساعات كلتا نقبر نكلنا بقاتهم ساعات كلتا ناي وقحتا خون مالك اتهم 14 فليلياتنا قن سنبت هو سنبت ناي نقوه يخون مالك فلزي انتاي انت قبرنا حيش إلنا إناتنا راديو ساعتات نخمد أكمل تقبر بزرلو مقدي قيرناو مالك سلزخونة كل جزء يبغى نفكر يتي ناي ساعتات وداي ناي معلت وداي أمه بخمسة تعناقفوا الله نزخة أب ميدا طبعا سكننا نقادل اللو جزء كنا نزلنا بدليتو فهجزي خمت تطعمه كساتف ذدلي تقال ساينا أكوديت نكبر زلنا مالك فلذي كم عبارات علو يمسوا بس عميز بلو جزي تفوقها فلذي نحنا كنقبرون نخيل انتلنا probably توم ساعتات زتعمو جن consistently زستاتفو كم عبارات غيرنا توسيدنا صبوق مخنياتو قبل نقبرو decisions هاي عبارات أخي بقى عبارات كانت كايدين كلنا كساتفو خيلو منتي انتهى فينا لنا قباب قال سنة بخمي خيدار له حفرتاتو انتايو نزق زي قباب قال سن بزملس ما بزمنا كنحلفو نخل بخمي كنحلفو نخل بزبلسة كالي مخنيات انتاي كنرخبالو نخل زبلو وقعتات كنادلو نخل منتي إيو أبزي عمي contribution تلز قبرخم أبالات مالتي تلزخونة تي ملسيناتو بحد سيري خالقوت كأربو زخلو ويون باشا بعالخا نقوت ملسلو تخيل قن خد صبعي اتعملوات هاي سلاسي تقسكايا هزواو تقاومو تبل بس إرترا بخميت الزامدة اللخا دياتا حتو كون اندحر كوينا هزبي أبي إثيوبيا هزبي تلعيب وتدرى يكون أبالات منجستي يكونوا هزبي تلعيب زلعلو مخنيات كايلا أنا قدم بيلو أب يونيفرسيتي بنا يونيفرسيتي تمهارو تلعيلو زبكو زنبرة قالستات يوتمون وسط زقبرهم نعبين أبتي كله زساتفون الدسابة متنا بصيحو جن حزبي كسعشعو نايمودا عقلي سلازي نبرو تستودد حيلي وتادري نيرو نتوسيدو سلازي صارت حزبي سريح بقدام الناس زقبرو نخلو تتمهراي ويل نحزبهم كتمهرو سوشاليست النت ويكا ديس النت نحزبهم كتمهرو نتوم مهرانكا كتزمتو نتوم مهرانكا أزمتيهم يلو نقدر سديدو تاكتيكالي سروحو سرح منتي تي نعبنا يتمهارو كغتصل يخيل مخانوس اللي زفلتي
حادة ካልኣይ ستيل ስለዝቐፀለ مع شجرات ስለዝፈጠረሉ ንኢፒአርፒ ንምቕጥቃጥ ተላዒሉ ማለት እዩ እሱ ከዓ እንታይ እዩ ኣብ ሃገሩ ሽብር ተረር ዝእውጅ መንግስቲ ኣብ ኢትዮጵያ እዩ ነይሩ ሃይለ ሥላሴ ብኣዋጅ ነጭ ሽብርን በቀይ ሽብር ኢሉ መዓት መንእስያት ኮስቲሩ ማለት እዩ ስለዚ እንታይ ዝብል ፀኒሐ ብሓፈሽኡ ከመይ ኢሉ መፅኡ ስር ነቀል ለውጢ ናይ ስርዓት ፊዶ ብርዥዋዊ ስርዓት ኢሎም ዝተላዕሉ እዝን ክንድዝን ንጎኒ ማለት ኣብ ደቂቕ ዘረብኡ ከይኣተኹ እቲ ህዝቢ ተመንዚዑ ክብል የደልየ ህዝቢ ዝተፀበዮ ኣይረኸበን ስለዘይረኸባ ከዓ ዋጋ ከፊሉሉ ኣብ ውሽጡ ጥራሕ ኣይተረፈን ትግራይን ኤርትራን ንምጭፍጫፍ እዚ ኩሉ መንእሰይ ከምቲ ንስኻትኩም ትፈልጥዎ ረጊፉ ተሳዒቡ ኸይዱ ኣብዚ ሕጂ ዘላቶ ደረጃ ከኣላ ማለት እዩ ስለዚ እንታይ እዩ እንተ ደኣ እቲ ህዝቢ ካብ ሕጂ ኣብ ክውደበሉ ዝኽእል ሓደ ስርዓት እዚ ዝጉጅለ ምልክዝ ክሳዕ ዘልግስ ንኸልግስ ተርኦ ክፃወት እንተ እቲ ድሕሪኡ ከዓ ከምዚ ዝኣመሰሉ ካብኡ ዝተፈንጨሉ ይኾኑ ሓደስቲ ዲክተተርስ ከይፍጠርዎ ትካላቱ ኣድልዲሉ ክገጥም ክኽእል ኣወዳድብኡ ህዝቢ ክትብል እንከለኻሲ ከምዚ ዝፀናሕናሉ ሓፋሽ ድባት ናይ ደቂ ኣንስትዮ ተምሃሮ መንእስያት እዚ ድዩ ወይ ካብኡ ዝተፈልየ ህዝባዊ ቃልሲ እዚ ኣብ ውሽጢ እትሰፍሕ ናይ ህዝቢ ቃልሲ ኣብ መስርሕ ክለዓል ዝኽእል ምክንያቱ ናይ መሰል ሕቶ እዩ ናይ ጓል ኣንስተይቲ ናይ ተምሃራይ ናይ ሓረስታይ ናይ ሸቃላይ ናይ መሰል ሕቶ እዩ ናይ ፖለቲካል ፕሪንስፕል ሕቶ እዩ ስለዝኾነ ኣብቲ መስርሕ እናተሰርሐ ክዓቢ ዝኽእል ኣብ ዝነበርናሉ ናይ ቃልሲ ግዜ ነቲ ቃልሲ ከዕብዩ እዮም ተሰሪሖም ፊድ ክገብሩ እዮም ተሰሪሖም ሓደ ብኣካል ክልተ ብቁጠባ ሰለስተ ብፖለቲካዊ ኣካይዳ ናይተን ውድባት ተሰሪዑ ንዕኡ ከገልግል እዩ ተሰሪዑ ስለዚ ከዓ ሕጂ ኣብ ሃገርና ብስም ማሕበር ደቂ ኣንስትዮ ኤርትራ ዝኸይድ ዘሎ ብፅፅ ዝብል ንኤርትራውያን ደቂ ኣንስትዮ ክዛረብ ዝኽእል ማሕበር ዘይኮነ ንሳተን ዘይፈልጥኦ ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ዝፍጠር ግፍዒ የለን ይኹን እምበር ሓንቲ መዓልቲ ብዛዕባ ሓደ ሰብ ወይ በዓል ስልጣን ኣልዒለን ዝመጎቶ የለን ጥቕኦን ኣይቀርማ ስለዝኾነ ናይ ሰፊሕ ህዝቢ ክብል እንከለኹ እቲ ህዝቢ ከም ሃገራዊ ነታ ሃገሩ ናፃ ንምውፃእ ኣብ ዝገብሮ ቃልሲ ንኩሉ ደርብታትን ወገናትን ናይቲ ቃልሲ ሓቂፉ ክቃለስ ትኽእል ተዓቲ ዕላማ ምልጋስ ናይ ስርዓት ቀፂሉ ከምኡ ዝኣመሰለ ስርዓት ከይድገም ንምክልኻል ትካላቱ ሰሪሑ ምዕባይ እዚ ማለት እዩ እቲ ናይ ህዝቢ ዝብል እንከሎ ዳዊት
قدمي مقصالي مرحبا اوكي سمعنا لها و سمعنا لها و مرحبا بالصوت كلهم كما وعلكم كما انكم بتعمي صبغ هاي وعلنا مالتي انا سي بزح تايبارك براكم مجمرات حتى تاعت بعد الشاي مساء ابوت انا الله سبوت تاعت بارت ملسي قبو رقيبين دو اي رقبان خالي قدا خالي حتى خالي حالي فقن انتايت باركن حتى زاربا دلي ناي عاقل ناي አባላት ክንደለኹም ክንደ ውሕዳትኹም ገለ መደድ በሃል ነገር ንሱ ንዓይ እንታይ ይበሃል ከም እንታይ ይበሃል ኣይኮነን ኣይረኣየንን እዩ ስለምንታይ ወሳኒ ዓይነት ዳ እምበር ዓቐን ኣይኮነን